علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پئے ہو اپݨا سوہݨا چینل HKTV 70۔ تے تمام دوستیں کوں اے پتہ ہے کہ ساریاں دا موسم شروع تھی چکے۔ پہلے بیجا رادھا سے تے کافی جگہ تے رہا وی گھدے سے، لیکن اڄ ہک جا تے ڳئے کھڑے سے، اپݨی زمین ہے، اتھاں چھوٹے ݙو بھرا جیڑھے ٻنے، کیونکہ سرائیکیاں دا ہک رواج ہوندے۔ تے رواج کیا ہے کہ ضرورت وی ہے وقت دی کہ جیڑھی زمین دے وچ کوئی شے رہیسوں، پہلے اوندے چاروں طرف توں ٻنے سدھے کریسوں۔ ٻنے دا مطلب اے ہوندے کہ تھوڑا تھوڑا اوندی سدھائی کرݨی، گند وغیرہ اے چیزاں مار تے اوندے ٻنے دے اُتے چا رکھیا، ٻنا وی تھوڑا مضبوط تھی ویندے تے اوندے حساب نال جیڑھا نا چاروں طرف نال زمین وی ٻہوں خوبصورت لڳدی ہے تے اوسط وی ماشاءاللہ ویسے چنڳی ملدی ہے۔ جے محنت کرو تاں محنت دا پھل تاں ضرور ملدا رہندے۔ جیڑھا بندہ وی محنت کریسے انشاءاللہ اونکوں پھل تاں ضرور ملسے۔ تاں پروں میرا بھرا اسد صاحب ودن، جیڑھا پرتے کہیں چائی ویندن، پتہ نہیں کیݙے ویندے پن، لیکن کافی دیر توں کممدے کھڑے رہ ڳئن تے کافی جیڑھے نا ٻنے چاڑھ وی گھدے نے۔ ایݙوں آصف صاحب کھڑے ہن، اے وی ٻنے چڑھیندے کھڑے ہن۔ اے ناظرین تساں ݙیکھ سڳدو۔ تے تساں بھرا یار ہک مہربانی کیتی کرو، ساݙے HKTV 70 کوں ایویں سبسکرائب چا کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ جیڑھے بھرا وی نویں آوݨ والے ہو، نواں جیڑھا وی بندہ کھولے تے HKTV 70 کوں ݙیکھے نا، تاں پہلے اونکوں سبسکرائب مار گھندا رہے، گھنٹی کوں آل تے گھن ویندا رہے کہ ساݙیاں محنتاں سب توں پہلے تساں ہی ݙیکھو۔ تے ساݙی کوشش ہوندی ہے کہ اساں پیارے بھراویں کوں اچھے توں اچھیاں چیزاں ݙکھاؤں، اچھے توں اچھے کم ݙکھاؤں، کیونکہ کوشش کرینوں کہ اساں او ویڈیو بݨاؤں جیڑھی ساݙے سڄݨیں کوں پسند آوے۔ تمام مہربانی تے شکریہ میݙے تمام بھراویں دا، تے ول ملسوں۔